حب ءِ دمگ نظر چورنگی ءَ این بی کاٹن فیکٹری ءَ گیس لائن ءِ لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ پولیس ءِ رد ءَ تراک ءِ آسر ءَ 12 پوریاگر ٹپی بوتگ اَنت۔ چار ٹپی گوں نگیگیں جاور ءَ کراچی ءَ برگ بوتگ اَنت۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءِ سبب ءَ ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن نصیر آباد عبدالنبی مگسی سک ٹپی بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ طبی کمک دئیگ ءَ پد آ لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ پاکستان ءَ کورونا ءِ سبب ءَ ہشت مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 12.5 درسد۔ کورونا وائرس ءِ سبب ءَ 7195 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29105 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1374800 بوتگ۔ کراچی ءَ کورونا وائرس ءِ گیش بوتگیں کیسانی سبب ءَ ڈسٹرکٹ ساؤتھ ءِ سئے سب ڈویژن ءَ مائیکرو اسمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ساؤتھ ءِ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا گارڈن، صدر ءُ سول لائنز ءِ لہتیں جاگہاں بندش جنگ بوتگ۔ ہما جاگہاں کہ مائیکرو اسمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ، آودا ایس او پیز ءِ سرا عمل درآمد یقینی جوڑ کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ جسٹس عائشہ ملک ءَ سپریم کورٹ ءِ اولی زالبولیں جج ءِ بستار ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ چیف جسٹس پاکستان گلزار احمد ءَ جسٹس عائشہ ملک ءَ سوگند داتگ ءُ سوگندی مراگش ءَ سپریم کورٹ ءِ جج، اٹارنی جنرل ءُ وکیلاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ چیف جسٹس گلزار احمد ءَ گوشتگ کہ ما ہچ چیز ءِ کریڈٹ ءَ نہ زوریں۔ عائشہ ملک ءَ وتی قابلیت ءِ بنیاد ءَ جج جوڑ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ایمنی ءِ ہمراہداری ءَ کنگ ءِ واہشمند ایں، ہندوستان دمگ ءَ کست ءُ کینگ ءِ آسے روک کتگ۔ پاکستان ایمنی ءِ نیمگ ءَ گامجن ایں، پاکستان ءُ چین ءِ دوستی دمگ ءِ ایمنی ءِ برجاہ دارگ ءَ مزنیں درورے۔ نسلہ ٹاور ءِ درقانونی جوڑ کنگ ءِ کیس، بلڈر ضمانت ءِ دیم ءَ برگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن جج ایسٹ شارع فیصل ءَ نسلہ ٹاور جوڑ کنگ ءِ سرا بلڈر عبدالقادر ءُ ایڈیشنل ڈائریکٹر ایم پی جی او دزگیری ءِ پیسر ضمانت توسیع کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اگاں پیپلز پارٹی ءَ داں 25 جنوری ءَ بلدیاتی قانون ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ کت، گڑا بلاول ہاؤس ءِ دیم ءَ ننداک جنیں ءُ زہرشانی درشان کنیں۔ گوستگیں 24 روچ ءَ کراچی ءَ ننداک برجاہ ایں، بلے انگت ءَ چیف جسٹس ءَ سندھ ءِ سروزیر طلب نہ کتگ۔ پیپلز پارٹی ءُ مسلم لیگ کرپٹیں جاگیردارانی ٹولی ءِ بہر اَنت۔